ہلو۔ آ دپا تو کجا ئے؟ کاروان من جیں ٹیلپون تو چست نہ کنے، تو کجا ئے؟ او، او، بیا، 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 من مستی کرا نشتگاں گڑا، تئی انتظار ہاں۔ او، بیا، بیا جلدی دیر مکن۔ آ۔ رحمت؟ او رحمت، ہاں۔ تو کجا حیالا گارے؟ بیا، بنند، بنند، بنند۔ جستا مکن۔ ہاں۔ او، ما چشاں کہ ما وا ہچ کٹی کو کاریگ نہ ہاں۔ باری؟ ما نشتگاں، وپتگاں، ترگاں، ما ہمے سب حیالا۔ منی عقل و سجہیں دل دین گوں ہمائی آں، نزانی من چون ایں، ما گنوک بی موزانی۔ رحمت تو پریشان مبو، تو لدا چوش نکتا کہ ترا مزوری۔ دپاچ، تو گپے زانے، اے سمو منا سک دوست بی۔ رحمت، ما شر زانی تئی دوستیا۔ تو ماہو ءِ بارگا اوں انچو گو کہ ماہو منا دوست بی، منا ساہا چی، من بغیر ماہو ءَ گا نبی۔ تو اے گپا یلہ دے، بریں لداد ءِ لوگا۔ لداد ءِ لوگا منا مبر گو۔ چے ترا مبریں گو؟ منی مردم و تو ئے۔ من ترا مبریں گو؟ منا مبر گو کہ شی چوکی ہستے آس و پیشی۔ آؤ۔ ما بیائی گو اے منا بے عزت بکن، پائدہ ہی نی۔ گوئے وارتا، تو منی ہمراہ کس تئی لمپانگی۔ پریشان مبو اے چیزا، ترا کس دست پن نکن، تو منی ہمراہ ئے، تو رحمت ہمراہ ئے۔ آؤ۔ تو میارا بر گو، منا کار است۔ انچو بگو منا کار، تو گوشے من تئی ہمراہ نبی کہ منی جندا جنا، من گوناں گو ترا کس دست پن نکن۔ آؤ، ترا کار است، شریں۔ مسئلہ ہی نہیں۔ ما آہاں زوریں رہیں۔ او، ہما یہ بزور برو کہ منا کار ہستے، منی ڈیکو آ، منا بستا کاری تلوی۔ او۔ تلو ملو من ٹھینی۔ ہاں، شر، شر، تو تی کارا بکن۔ او۔ من گڑا آہاں زوریں نو رہیں نو، چکری جائیں نو۔ مال والی گشینی نو برابر کئیں۔ تو چے گوشے؟ شر ایں؟ شر، شر، او، او، شر۔ شر۔ او۔ گڑا گڑا ہمیش روے، او، تو من پدا مروے چو کمکے مچکدگے نیمگا۔ او۔ او من ادا مردم کمکے ڈک دیگی، گڑا پدا ما ہاں، چم پدا زوریں رہیں گڑا۔ گڑا بریں۔ او، شر۔ بریں کہ بے وقتی، او۔ بریں، بیا، بیا، بیا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ وشے؟ شکر، وشے۔ ڈاڈے وشے؟ وشے، برابری۔ شکر۔ برابری۔ شما این کجا لاڈے دوئیں باری؟ ما چو روے کم کہ مچکدگے نیمگا مارا کاری استے او۔ اینگو مچکدگا منا کاری است۔ کئی میارے؟ گوشدارے۔ واجہ کئی میارے؟ میار نہیں، بے میاری۔ من مچکدگے نیمگا روگا مارا کاری است۔ مچکدگا روگا کاری آ؟ آؤ۔ ہاں، چہ کارے؟ ما ٹریکٹر والا کرا شتی، مارا کاری است۔ ٹریکٹر والا کرا شتی، مارا کاری است۔ جوان مشتا؟ ٹریکٹرے، ٹریکٹرے۔ ہاں، ٹریکٹرے۔ آؤ۔ تو کائے گوں، کائے گوں بریں۔ کا گوں نے، نا گوں نوکے ملکا۔ ہاں، برو۔ برو۔ برو، برو۔ آ، وشے، آ، وشے، برو، برو۔ بچار میداد، واجہ رحمت پیداکیں، بے فائدہ ایں گپ نہ جنے۔ واجہ رحمتا پہ مارا ہزار شاباشیں۔ کسا مئے سائیکل حال بود نہ کو، واجہ رحمتا مئے سائیکل شواز کت و آورت۔ ابا، اے دز واجہ رحمت جند ایں۔ اے چوشیں کار کن، شے چوشیں ہزار کار کتا۔ بس! تو پدا شروع کو، مردم کایاں، ہبر ٹالا نہ کنے۔ ہبر چہ الوتا گوستا، واجہ رحمت ما زرتا، نندے ادا بنند، نہ نندے برو آلوگا۔ اناں ابا، ما ہچ نہ گوشیں، ما ہمدا نندی۔ تو وزانے گوتی زاماتا۔ بس کن، ہچ مگوش، آئی مردم پیدا کن۔ بنزیکا۔ پیدا کن، من چک پیدا کن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سلام علیکم۔ واجہ رحمت وشے ڈاڈے۔ وشے۔ جان محمد تو وشے ڈاڈے۔ او میار جان تو وشے ڈاڈے۔ دگہ شما وش جوڑ بوتگے ڈاڈے، جان محمد وشے۔ مچ تو وشے۔ واجہ میار تو وشے ڈاڈے، طبیعت وشے۔ تو ششرا وشے؟ شکر ایں، واجہ رحمت، شکر ایں۔ مردم پاکی درو وش خیر۔ درو وش۔ واجہ میار، تئی سفر چون بوتا؟ سفر شر بوتا، الحمدللہ۔ ہمے اورکا مردم پریشان کتا، بلے شر گوستا، الحمدللہ۔ اور شیپا شمارا راہ داتا؟ نہ، شیپ کجا راہ داں؟ ادارہ دگہ شیپے، دیمارا دگہ شیپے، شیپ مارا پریشان کتا۔ بس اجرا اوشتان کتا۔ بزگ بوتگے شما۔ بزگ بوتگے، ما بزگا چہ بزگ بوتگے۔ ہمے حراب ہے یار، سفر توکا اور مبی۔ او۔ واجہ لداد، تو کلا کتا کہ ما واجہ رحمت زرتا، زامات کتا، بیا ہبرا دیما بریں، ما ہمشی اتکگیں۔ او، ما زرتا، واجہ جان محمد، شما شر کتا اتکگے۔ لداد، تو کہ ناکو رحمت زرتا وشیں گپی، وتی حق و مال گپاں بجنے۔ صحیح گوشے۔ او۔ من چو میداد، تو برو کاپی و قلم زور بیا۔ برو، من چو دیر مکن۔ دگہ میار تو وش ئے؟ شکر اللہ، الحمدللہ۔ اللہ وش بکنا۔ شر لداد، تئی جنکو تئی ڈاکٹری وانگا یا اودا سے ڈاکٹر نہ پاک سور دیگا تو داتا ناکو رحمتا؟ واجہ میار، او۔ آئیے کہ تو گپا جنگا، منی چک نہیں، منی برازت کن۔ آتی برازت کن۔ آخری داد چک کن۔ بلے، منی چکا میٹرک پاس کتا سموا۔ او، نوکی میٹرک پاس سور دیگا ہے۔ او، منی چک پارکیں۔ ہاں۔ اشیں گڑا۔ ارے، منی ہوشا بچار واجہ رحمت، ما شمارا چی معافی لوٹیں، میار۔ ما شما کدگینی اتکے، ما شمارا آپو چائے سلام دے۔ نہ، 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 تکلیف مکن، تکلیف مکن، ما وارتا پیدا کن۔ چو مکن۔ ما وارتا پیدا کن، تکلیف مکن۔ منی من چو نہ، نہ، شتا تو ہوشا۔ نہ، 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 اے چیز مشکل نہیں، مشکل نہیں۔ ما نو وارتا پیدا کن۔ دگہ واجہ رحمت شما؟ الحمدللہ، شکریہ۔ او، نو تی مال و حال گپ بجنے۔ او تو بارے وتی مال و حالا گشیں تو چچو لوٹے؟ ما واجہ لک کلدار لوٹیں۔ ہاو۔ دو ٹکر سور لوٹیں۔ آ پردا چو ورچرا بینہاں۔ دو ٹکر لوٹے۔ ہاو۔ ٹکری واجہ قرض و ٹکری دستی۔ قرضی مکان۔ ہاں۔ ما ترا دوئیں ٹکراں دستی دئیں۔ ہاو۔ ہاو۔ او، لک، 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 لک ملک، 2 لکھ بلک۔ 2 لکھ بلک کے؟ ہاو۔ انو کے وقت لک کل دو ہچ کارا نہیں ہے۔ ہاو، 2 لکھ بلک۔ بلے آ پرداچ، ہاو۔ آو، آز درست ہم رندا لوٹی، ہاو۔ من درست ترا دئیں۔ انو رندا نا، من ترا یک جاگہ درست نہ دئیں۔ ہاو۔ تو بزان تئی کار بزان۔ تو من چو الوت مکن۔ واجہ رحمت، ہاں۔ منی گوہار جہاز ءَ تو کجا جائیداد ءَ وتی لکھے؟ واجہ رحمت، اے تربت بلڈنگ نام ءَ کن۔ اے تربت ءَ ما ودا، ما وہ نام ءَ کتا ما، ہاو۔ ہاو، تو چو کن، تو ما نیولے ما 3 کروڑ والا بلڈنگ ءَ بلکی۔ بلے۔ ہاو، بلکی۔ ہاو۔ اے بلڈنگ پکا منی جنکوئے ناما ہے؟ جی ہو، اے تی ناما ہے۔ ہاں، من چو شر ہے نا۔ گڑا واجہ رحمت، اے پردہ چو گود و راشنانی گپا بجن گو شتریں۔ اے پردہ چو گود و راشن، ما بچا من ترا دگہ گپے گوشی لداد۔ ہاں۔ من نو بچا انچو جنجال نزانی کہ اے گود و راشن و پردہ چا اشاں من نزانی ہنرا۔ ہاں۔ نو من ترا 20 لکھ کلدار دئیں، تو بزان تئی گود و پچ و تئی راشن ماشن بزان۔ 20 لاکھ؟ آو، مطلب 20 لاکھ کلدار دے، تے ہمیں گود پوچ۔ منا قبول نہیں۔ آو۔ قبول نہیں واجہ رحمت۔ آو، 20 لاکھ۔ تو وش ئے؟ وش ما، وش۔ واجہ رحمت، گڑا شمے گپ ٹہتاں، گڑا بریں کہ منا دیر بی۔ ہاں، رویں تو شے؟ رویں آو کہ منا دیر بی۔ گڑا لدد مانو کدی نو گڑا بیائیں سر کدی بکنیں گڑا؟ واجہ رحمت، منا کم مہلت و وہد بدے۔ من کہ وہدی گیشیں، من ترا حال دی کہ پرچا مئے سردردی باز انت، جنین ءِ چست ایری سک باز انت، ایشی گد موداں جلد جلدی مردم ٹہینی۔ گونڈ چک تو زانے کسانیں گونڈیں۔ نہ، شر، شر، شر۔ من کمو بدے۔ تو گیشتے برابر بوتے گڑا منا۔ شر، شر، منا مہلت کمو بدے۔ تو وقتی تو گیشے، گڑا منا حال بدے و نفر کی دیم they گڑا ما بشی۔ کنی شروع کنی، بسم اللہ کنی، آو۔ آو، شر۔ شر۔ شر، ترا اجازت ہے گڑا۔ شر، شر، شر۔ بنے، بنے، پاد بنے۔ مارا ببخش کہ ما۔ شر۔ شر۔ وش، وش، وش۔ اللہ اکبر۔ ہاں، منچو۔ منی گوہار سمو تو بہا کو۔ منچو، اے وڑیں گپ مجن۔ تو زانے کہ اے واجہ رحمت منا چہ اے دگہ گونڈیں نسلا چہ 10 سرا دوستر بی۔ گونڈیں نسل نشہ کن، بربادیں، کار و دندا نہ کن۔ ہمے جنکوئے سرا بی پدا۔ ابا، دراہیں گونڈیناں یک مکن۔ انو ہزار قسمیں مردم ہستیں۔ ذمہ داریں مردم بازیں۔ تو نادانی من چک، ترا ہوش مان نیستیں۔ انوگیں گونڈیناں چی، نوجواناں چی کماش 10 سرا شتر منی جنکو گیگ بی، منی جنکو بختا بچا۔ نیولا بلڈنگ، 20 لکھ کلدار دیگانے۔ کہ ترا داں انچو سامان، منچو تئی ہوش کدی کہ تو وتی کلنڈی سائیکل ہم نوک کت کنے۔ ابا تو زانے تئی کار زان۔ ما وہ ہمیشہ من اے وڑیں گپ مجاں۔ بیکاریں گپ، بے فائدیں گپ مجاں کہ تو چوک بہا کتا۔ تو گونڈے، گونڈ بو۔ بلائے کوشش مکا کہ پتے ہمسرے کوشش ہچ مکا۔ تو بلائیں گپ پیٹائیں۔ تو ناکو آخری داد لوٹے گوشت۔ تو حال دا۔ منا کسی ضرورت نہیں۔ کہ نیے، نیے۔ ما وتی مستر وتاں۔ آخری داد من ٹیم رسی من لوٹائیں نہیں۔ منی برات ہیں۔ جوڑے۔ وشے برابریں حال کن۔ شکر اللہ۔ وشے برابریں، تئی نازک طبیعت شکر۔ تو کجا روگا ئے؟ ما روگا کائی مچی چاری، پسانی واسطہ کہ پس شدیک کن۔ او، شر، شر کنے۔ تو باریں حال کن۔ تو واجہ رحمت گپ مپ شما برتا ٹہینتا۔ بس نہ کنے، ما رحمت گپ بو، اشی حال مال دے، رحمت چو بغلکا بغلکیں، پاداں چستیں، اش دارگ نبی، او۔ بلکہ ما تو نیت کے گو گون نہ گو۔ ما زانے گپ تو زانے۔ او۔ منا یکی ہمیں میاں دادے۔ او۔ دومی ہمیں ماوے ماتے کرا۔ او۔ سک ترسی۔ ای ترسناک جنینی۔ او۔ پو بل زانے، ما اشی کرا توشی نہ ترسی۔ ای وتی بازار مل وتا رکھاں۔ بل منا اشی کرا یا بیٹھک نہ ترسی۔ اے انو کراچی ءَ چی اتکا۔ او۔ اگاں سہی بی بی کہ دپ پچا رحمت ہبر برتا، او۔ ای منی سرکا کشی۔ سرکا کشی تئی گاو، سرکا کشی۔ ہاں، گپاں الگ دے۔ او۔ ارے من ہمیں بگو کہ مال باز لوٹے وڑا۔ مال بلے، اللہ دادا کم بتا ہمچو لوٹتا، ایشی دوم چو داتا۔ او۔ مشکی مال یا، یہ چوک مگو ڈنا یا، کاشا تو دیم دے، گپ جن پتر ری۔ ہاں۔ دگہ من تو کمن کہ چا ناکر من تو شہر آپتر نے ترا، کلندر بگی۔ ہاں۔ ہاں۔ شر گڑا، تو برو نو گد کاو بوچا ما ریں چونو۔ او، تو لوگا روگا؟ ما لوگا روگا، او۔ ما رئی کاو بوچی چاری۔ او، شر۔ پاس چودا کوستا ڈیکو منا، کوش۔ او، برو، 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 اللہ بابا۔ ڈاڈ وشے، جوڑے، برابرے۔ ڈاڈے وشے، چطور وشے، جوڑے، ڈاڈے وشے، برابرے، ٹھیک ہے۔ الحمدللہ، شکر۔ بارے شما حال کنے کجا انگو؟ ما روگا مشینیا۔ انگو، ہاں؟ آؤ۔ ہاں۔ شر، شر، شر۔ آؤ، برو شما۔ تو کجا انگو روگا ئے؟ ما انگو مچکدگ ءَ بوتگاں، نوں رئی نوگ ءِ نیمگا۔ اچھا، مچکدگ ءَ بوتگے۔ آؤ، ترا تو حال ہمدا تو نوکے سوری کنگا ئے۔ ما آؤ ترا کھیا گو؟ ما بازار اشکو۔ منی زاماتیا وا دیریں۔ گپ مپ کتگاں دیریں، بلے تو ہمیں سیکل those تو بو، ہمیشہ منی راہ پچ کو، منی کار گیگ کتا۔ آؤ۔ واجہ تئی کارو بو، آؤ۔ گڑا میں پکنک کدی دیے؟ یا پکنک ما شمارا ندی، من کیا دیں؟ آؤ جا۔ منی مردم و شما ہے۔ جی ہو۔ ما شمارا پکنک، دو پکنک شمارا دیں۔ یار واجہ، گوشتن نو۔ تئی مہربانی۔ بیا۔ بیا شے۔ ای تگی، ای تگی شما پکنک۔ مہربانی واجہ، آؤ۔ مہربانی۔ آؤ، نو، برابر ہے نا؟ برابر۔ پکنک بورے، عیش کنے۔ واجہ کار میگی۔ کار نہیں، مہربانی، اللہ شمارا سلامت بکن۔ جی بلے ہو۔ ما شمارا یک گپی گوشی۔ بلے واجہ۔ جی، جی۔ چو کمکے چو وتارا بدارے او منی نیمگا چو زیادہ روا مکنے۔ جی ہو۔ چو روے کائے گڑا مردمے شک بی، چینی بی، شر نہیں۔ جی ہو جی۔ منی نام گرگ بی بی پدا فائدہ نہیں، منا کہ کاری بی، ما شمارا وا لوٹی، گڑا بیائے۔ بس ٹھیک ہے، واجہ کار بن انشاءاللہ۔ شر، برو بس۔ برو، برو۔ برو واجہ۔ برو شما کارا بکن۔ برے۔